السلام علیکم. ویڈیو دیکھنے سے پہلے ہمارے یوٹیوب چینل بیانات کو سبسکرائب کریں، بیل آئیکن بٹن دبائیں تاکہ آنے والے ویڈیوز آپ کو بآسانی مل سکے. شکریہ. وبمحمد صلى الله عليه وسلم رسولا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. الحمد لله الذي أرسل إلينا الحمد لله الذي أرسل إلينا رسولا عربيا أنيلا صادقا مصدقا هاشميا مكيا مدنيا قريشيا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى وتبارك في كلامه المجيد والفرقان الحميد. أن اشكر لي ولوالديك. صدق الله مولانا العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم من لم يشكر الناس لم يشكر الله. أما بعد يا أكرم الخلق مولي من ألوذ به سواك عند حلول الحادث العممي. يا
واغفر لنا ما مضى يا واسع الكرم قطع وقت شاہان و سلطانانا حسن گڑے بچان شدہ جہانا پیغمبر پیغمبر غمت صاحب لدنیا تیرش دا دنیا یوران نشو پا ہجرانا نمنا مود نشان پاتی نشو بیدنا مود نشان پاتی نشو چدا ببکدنا موت نشانا کہ ہزار ہزار پلاگری پیودم کی بیا پیدا گری پیودم کی ہزارانا دا آمد بس یو بہر دے بہیدی بے پایانا کہ بیت بدوار استرد اسکلوی وایس شوہ غفلہ غالبانا کہ مدام مدام بے قربان قربان بلگی اس دی خقدر بان دی اکڑی چھی قربانا قدر غایم تو ورش نظر کڑا دخبل پلال عودنی کپ قبرستانا در رحمان رحمان دی سوزار شیر تہران ماں شیرور پر شوین دے پا دیوانا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود شریف ہوئے اللہم صلی علی سیدنا و مولانا محمد و آلہ وعطرته بعدد ما في علمك صلاة وسلاما عليك سيدي يا رسول الله عليك وعلى آلك وأصحابك يا سيدي يا امام المتقين در دیر عزت و احترام لائق معزز علماء کرام عزت مآب علی جناب علامہ ثناء اللہ صاحب علامہ محمد حضرت بلال صاحب جناب محمد اسحاق صاحب مرور محمد شاہ جہان صاحب اور دغا صاحب جناب حضرت قبلہ محمد حکیم صاحب اور ددی خوش مقام کلی
اوسیدونکو پښتنو ننګیالو مشرانو کشرانو بالخصوص زما کشرور جناب حاجی محمد شکیل جان صاحب، اللہ جل جلالہ وعز اسمہ ولا الہ غیرہ سرزما داناست پخپل بارگاہ ربوبیت کی قبول و منظور اگرزوا او د مرحوم ہنی گل کاکا دے اللہ مغفرت نصیب کی، اغلوی مزل دے اللہ دیر دا خوشحالو اگرزئی رونو مرگ یو تریخ حقیقت دے، لیکن شریعت دیر لڈیر خیستہ رنگ ور کرے دے۔ عقائد و جہان ورطا ڈالی ہوئی دی چی دا ڈالی دا حضور مبارک ورطا ڈالی فرمائی لی دی، اور الہ العالمین ورطا یولوی نعمت فرمائی لی چی دا مرگ یولوی نعمت تے۔ ڈالی دا چاہدہ پارا دا و نعمت دا چاہدہ پارا دے۔ اول سردار چڑے مومن مسلمان وی، دویم دا ایمان سر سرا دے بدیندار وی، تقوادار وی، منگزار وی، دا اعمال صالحہ سر بے لگو وی، دین اسلام ستو وی، ہر نیکی باندی کوشش کول او دنو میں گناہ نزان ساتل، ہر آغا نیکی چا اغنم دا نیکی دے اغا نیکی کول او ہر آغا چنم دا گناہ دے نو دا گناہ نزان ساتل، دا دین اسلام دے۔ اسلام ویلش سلامتی تا جسڑے سلامت پاتی شی پا امن پاتی شی، بابا فرمائی امانت بدل حد پا مینس کی اوشی، چاچزان کا امانت پا دی دنیا۔ نمارک دا مومن دا پارا ڈالی دا حضور مبارک فرمائی الموت تحفت المؤمن، کافر امری مومن امری، کافر دا پارا دا عذاب ابتدا دا، دا مومن مسلمان دا پارا دا راحت ابتدا دا۔ دا کم دنیا کی تاسو محتاوینو دا نمگڑی وقتونا، کم وقت دا دنیا پیدا شوی دا، او د انسان د ژوند سره څومره خوشحالي وابسته دي د دنیاوي ژوند سره، دا ټولې خوشحالۍ چې راجمع کړي دا د قبر یوې خوشحالۍ ته نه رسي۔ د دنیا ټول غمونه چې راجمع کړي، ټولې پریشانۍ راجمع کړي، دا د قبر یوې پریشانۍ ته نه رسي۔ عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ تاریخ کو اگوری دا دنیا پر پریشانی حقی ندی جڑلی چھ قبر لراغل دینو جڑلی دی، و مومن مسلمان دا پارا تم رندیل میں راحت دے۔ عقائد و جہان فرمائی الموت جسر یوصل الحبیب الى الحبیب، مرخ یو کل دے، یو دوست اگے طرف تو ولار دے، بل دوست دی طرف تو ولار دے،
مشکات شریف حدیث مبارک دا قید و جہان فرمائی کہ زما دا آخر زمانی دا امتی دا مومن مسلمان با دمر لوی ارمان وی زما دا لیدو. حضور علیہ السلام فرمائی کہ دے با زما پا دی لیدو پس دمر ارمان کی کہ دے با وچ زما دی سمر دنیا دا سمر دولت دے سمر اساسہ دا ہر صدی زمان واقع دیشی کچھ دا دی پا بدل کے زد دو کون سردار ہوئی نا. آدم علیہ السلام نرا واقلا عیسیٰ علیہ السلام خلا دنیا نا پردہ نہ کری سمرا انبیاء چی راغلی دی یو پیغمبر خپل امتی لقبر لنر راغلے یو دو رسول اللہ مبارک شان دومر لوئی دے کہ دا امتی لپا اول لمحہ دا قبر کے خپل امتی تزان داخکارا گئی او باقاعدہ ملائک کے نتبوز کی چھ ما کنت تقولو فی حق حاضر رجل لمحمد سمرا خیستہ خبر ادا ورسرہ پہ وزد عقائد و جہان واقستے شی نو ہر گاونڈی خپل گاونڈی پیجنی ابو جہل دا حضور پا گاونڈ کی پاتی شوے دے واقعید و جہان نہ پیجند ولی ابو جہل دا چا قائد و جہان راہ کار شوے نو تو بیویلی بھی چہازا محمد رسول اللہ نا اگر نشوے لے دا خوش مقام دا سین مسلمان سوالس نیم سو کالا بعد چی دا پنشا او ملائکہ راگو تبوت نکی چی ما کنت تقول فی حق هذا الرجل لدی سڑی پا بارہ کے بتا سے وچی دا سنگ سڑے دے حضور علیہ السلام پا بارہ کے بستا الفاظ سنگو چرتا دا سی خودی نویل چی دا ما کنت سڑے دے چرتا دا سی خودی نویل چی خپل پیغمبر دا دا بی اوالا اخوا پتہ نہ لگے دا قرآن کریم کے اللہ جل جلالہ فرمائی ان اللہ عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت ان اللہ بشک اللہ جل جلالہ عنده دغر افسرد علم الساعة علم دا قیامت دور دی چی قیامت بکلوی وینزل الغیث باران بکلوریگی ویعلم ما فی الارحام وغتا دا دی خبر علم نے چی دا میندو پا ارحامو کی دا میندو پا نفسنو کی دا ننسدی تور دے کشمین دے روگ دے کندم دے مولا کریم جل جلالہ ندا خبر پٹن دا ناری ندے کزنان دے وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ مولا کریم تدی خبر علم دے چدا میں دو پگیڑو کسی دی وما تدری نفس ماذا تکسب غدا اس یو نفس دا
خبر پتن لگی چی سبال بس کی گی دے بس سبال سکی وما تدری نفس بأي أرض تموت اس یو نفس دا دی خبر پتہ نشت دے چی مرگ بکندے واقعی کی گی تاس دا پتہ چی تاس بسبال سکوے آواز رانا گئے یو سڑے ہوئی زبسال لزم پہ خور تناگہان گاوڑ کے مڑوشی پہ خور پاتی شکنا آواز رانا گئے یا رسال اللہ بٹول اور اسکور کے ناظم لگ دمہ بکم ناگہان ٹیلیفون را گئے پہ خور تزا زانور علی رضی اللہ تعالیٰ فرمائی علی المرتضی مولائے کائنات فرمائی چی مار رب پتی پہ جندلے دے چی دیو ارادو کم چی سحال لکی گی آگا کی گی چی کم دا اللہ ارادہ بھی یو دم دم ارادہ بدلش مولا کریم دا پینزو خبر علم دے قیامت بکلی باران بکل بری کی دمیندو پگیڑو کی دنن سیدی سہر لب انسان سکے انسان تدا پتن لگی انزم داج انسان بپکم ازمک باندیم رہی علماء لکی پدی کی دریو خبر باندی ما نافی داخل نہیں نفی پی داخل دو پدری خبر باندی لفظ دمان دے راگلے ان اللہ عنده علم الساعة یو وینزل الغیث باران وریدل ویعلم ما فی الارحام دمیندو پگیڑو کے علم لرل فدیدریو الفاظ باندی مان دے داخل شوی فدو خبر داخل نما تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بأي أرض تموت پیزا خبرش پیسو خبرش ہوئی آواز رانا گئے اور رب العزال فرمائی کہ دا پیزا خبرش چالا ورکم ساتھ کو پہ اعتراض نشتے دے رب فرمائی کہ دا پیزا خبرش چاہتا خیم دا چاہ کو پہ اعتراض نشتے دے اور کدے چاہ پہ اعتراض نو رب العزال کو خپلا فیصلہ کئی سواری کانیل فرمائی چی ترکنی پوری پا مقدس مکبانی یو کلمہ گوی بندے بھی ہوا گوئی اللہ آگا سوئی آواز رانا گئے معشومانو چکم وارد دے گئی ترب لوی اخکارشن آگئی اللہ وی چکم زوانان دے گئی زور کی دی بھی سوچ گئی چی سوک سوئی اللہ چی یو سڑیم پا مقدس مکر جوندے وی اگر سوئی قیامت بنا راضی دا خبر اچھا کرے دا رسول اللہ مبارک کرے یو خدا مسئلہ حرشوار وَيُنَزِّلُ الْغَيْثَ باران بکل وریگی نزول باران بکل کیگی سرور کونند مدینی منوری جانان پا منبر بانی تشریف فرما دے صحابی راگے صحابی عارضیو کہ یا رسول اللہ ٹولو ہے صلی اللہ علیہ وسلم مکہ معظمہ کی سالی دا باران نکی گی باران دا پارا درخواست پکار دے آقا مولا دا منبر مبارک دا پاسا تشریف فرماؤ سرور کونین دا مدینی منوری جانان فرمائی یا اللہ پا منبانی باران وروا یا اللہ پا مونگ دیویخ کے گر چا پیرا نوی خو یا اللہ پا مونگ باران وروا عقائد و جہان لا دا منبر لارا کشوے نو
باران شروع شي باران شروع شو جمعه ورځ باران ورید د هفته په ورځ आवाज رانغه چې چا جواب راکړه خدای دواړه جهان خسته کا او چې څوک صرف سر خوځي نو سیم اتکاله پس راغلی دې ته بخیر اتکاله پس بیا دعا کوم تخیری خبره پوهیږئ د خالی په ورځ باران ورید د اتوار په ورځ وځي د پیر په ورځ باندې د نهه په ورځ باندې د چهارشنبه په ورځ باندې د زیارت په ورځ باندې د الله نبی سوال کړي نو چې څوک رامنې کوي باران ورید چې په ورځ بیا باران ورید حضور مبارک په منبر تشریف فرما دے یا اغا صحابی دے یا بل صحابی دے یا رسول اللہ باران دیر زیاد ورید باران دیر زیاد ورید بیاد دو کونو سردار لا سنہ پور تکھو سواری کامل دا مدینی منوری جانان دعاو غفتلا یو دم داوریس بمیلبانی اچھو دلا نیمہ وریس یو طرف دلاڑا نیمہ بل طرف دلاڑا دا مدینی منوری پاپا دی بانے پا مکہ موزم بانے دا حجاز پر سرزمین بانے نور لگی دلو دے جمال الاولیاء کے اشرف علی تانوی سے بھی خبر علی کلے دا کہ ہندوستان کی یو مولانا سے بو یو بزرگو اغلق بخلق رات سے بدعاو غوار چھ خدای بارانو کی لا بزرگ بدی تپوس کو دا کم دے یہ رجیز دا خوش مقام ما لو باران کم دے دا پارا پکار دے یہ رجیز پا خوش مقام باندے اللہ بارانو ورئی خجی 100 گھنٹے پکار دے یہ رجیز 2 گھنٹے پکار دے کم ٹیم پکار دے سہر پکار دے مادیگر جمال الاولیاء کے اشرف علی تانوی سے دعوا کیا رانا کل کرے دا سہر پکار دے مادیگر یار جی سہر ٹیم کے 100 گھنٹے 2 گھنٹے خدا 2 گھنٹوں پیسے جمع کئے 2 گھنٹوں آواز رانا گئے پیسے جمع کئے چھ 2 گھنٹوں پیسے بے جمع کی پکم عورت جیرہ دا گل پورز بار خجی دار دا اوپشی باران چھ 2 گل عورت براغ باران بہو ورے باران او ورے دا خود خوش مقام دخل کو دخلین سبحان اللہ آواز رو نوال دا خودے دا دوستان یو طاقت تے خبر آپ ہوئی گئے وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ اللہ جل جلالہ پدی بانے پہنے چیز مور پا نفسنو کی دمیانو پا ارحامو کسی دی چاہتا پتہ لگی چیز مور پا گیڑا کسی دی سوچو کہے پتہ لگی چھے میل لے کر فیمیل دے اگاو سے بولے گئے سر خوزائی لے غریب لگتا کہ اس نے خبر نہ دے دا چر بوس نہ کہوئے سینس ترقیوں کا جی سینس ترقیوں کا سنگ ترقیوں کا جی زنانہ بوزا جی زنانہ والا ڈرزون دی مبارک ہو جی مبارک ہو خدے بزوے در کئی خبر ہو تفادہ کم یار سما پا خبر اپو نسوے کوز دا خدے نبی ہوئے چی طالب خدے ہوئے دیکھر جی پدے سڑے کافر کی کیوں ہوئی سڑے پہ شرک تو جی سر دا خبر احکار کا چی دا زفاؤن دا کمرینا حالکو نارینا نپٹی گی نارینا و زنانا نپٹی گی دا اللہ دا نبی نبی سنگ پٹ کی دا اللہ دا نبی نبی سنگ پٹ کی پہلے وہ مسیحی کوٹ تھا پیری صاحب ارشاد کری ترداک سرزم رازم علتے اولک دیتا سے اللہ سو دور سو پینزل سو کالو ہوئی
هغه درجه وي کمال مې څه کمال له ور سره وی هغه د دې ځاسي سیخونه میخونه دي هغه یو ځکه چې په ځمکه ګری چاته دل کې شلګه کې وګړي چاته دل په روزګه کې وګړي چاته دل کې سلويګه کې وګړي مې ټیک دی با لیکن دن نظر ګل کالوړان ملال شي سر خونم دا خبر معلومه چې دن دلته کوله دا دلته تمبدا دلته سر در دیدا پکمری معلوموي قرآن کریم را والی سر سلور ذرا پینز ذرا کال پس بدی بان عمل در آمدک سلیمان علیہ السلام سرطا انجینیر دیا او داغ انجینیر سنام دا آواز آنا گئے خود ٹولو ہے خود نام ہے جی کمال پاکی سمرو چسمت کی باندې بیٹھوں گا لگولا سلیمان علیہ السلام نبی سویل وی دلتا اوبو نزدی دی آغا دے کلری دی دلتا نزدی دی نچے مارغت پتہ لگی آغا پا لس گزا کی اوبوینی تا اقوات نخکاری نچے خود تا پس مکہ کی اوبخکاری دا اللہ نبی تا پا قبر کے انسان خکاری لقد مدینی منوری جانان فرمائی دا ابو داؤد شریف حدیث مبارک دیں سروری کونے دا مدینی منوری جانان پیو سفر پیو قبرستان بانی سفر کولو پیو دو قبرن بانی راگے حضور مبارک کو فرمائل پدے دو قبرن کی چکم کسانی پدوی باندی آواز رانا گئے پدوی عذاب دے پدوی باندی عذاب دے شخا سروری کونین دا مدینی منوری جانان یو سانگر آما تکڑلا سنا سانگا نیمے پیو قبر کی خود و نیمے جی پبل قبر کے خود حضور مبارک و فرمائل ترسو پوری چی پدی سانگو کشین والے وی نو دا قبر پاس خاون بانے بعذاب کم ہوئی او دا اللہ نبی تا پتاو لگے دا چی پری دو قبرونو کی عذاب دے او دل تک استادا کی دا چی پیغمبر تا خواص نخکاری نو دا ملائک بیا تقوز کئی ما کنت تقول فی حق حاضر رجل دا دی سڑی پا بارکی بدی سبیلی سروار کنے دا مدینی منوری جانان تاجدار حرم دا بدر میدان لڑھاگے کم دے لڑھاگے جی دا بدر میدان لڑھاگے آقا و مولا فرمائے انسان بدل تک غذا کی گی سرور کنے دا مدینی منوری جانان تاجدار حرم میدان بدر کی بعد زیونوں کی گول تیرے راہ کلی اوے فرمیل دلتا بس اللہ ابو جہل مردار وی دلتا بہت بوی دلتا بشیباوی قربان دا مدینی منوری دا جانان نشما چا قیدو جہان کم دے گل دیر تو کڑوا او دا کم کافر دا پارے دا سے انتخاب کڑو سہر لکا بلکل کافر پر بخبل اخبل دیر کی مردار پروتو سرور کونے دا مدینی منوری دا جانان دا علم نلوگے شمع اغبل رضمی او تاریخ قتلو دا زینب رضی اللہ تعالی عنہ کلچ دا مدینی منوری جانان دنیا نا پرد کولا بی بیانے ناستی وی ساتھ چل اسکلو بروڑا اسکلو برو بی بیانے ناستی وی حضور علیہ السلام فرمائی
پدی ٹولو بی بیانو کی متوجی ہے، پدی ٹولو بی بیانو کی بعد ٹولو نا اول اغا بی بی ما سر ملاوی گی چھے دا شالا سنو اگدوی، پا بی بیانو کی بڑا ٹول لڑون بی بی ما سر اغا ملاوی گی چھے دا شالا سنو اگدوی، بی بیانے کے نا تخبلو کے لا سنو نا کل شالا سکت دے بلوے دا شالا سکت دے لا سنے نا آپ کل لگے ارچی تیرے دی زینب رضی اللہ تعالیٰ عنہ وفات شولا، چھو وفات شولا بی بیان سوچ واغستے چھو دا مدینی منوری جانا جناب محمد رسول اللہ مبارک فرمائیوں چھو دا ٹھولو نا پڑھوں بھئی زنانا ما سرہ غبی بی ملاوی گی چھو دا چالا سنوک دویم نو داغی اگدونا مرادو چی دا زینب بی بی لا سنب مسکنان ترسید لا دیتا ام المساکین ویلیشی دا مسکنان موروا دا غریبانانو دا کندو رندو دا یتیمانانو بے خیال ساتلو پا خبر آبانے پولشوے اور آدھے گلنو رئی عرض میں دے پوری کو مولا کریم جل جلالہ فرمائی انشکر لی ولوالدیک، رب فرمائی زما شکر ادا کئی حقیقت اندارے لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ اور فرمائی کہ زمان شکر مو ادا کو نورم زیاد کم کمی خوا سر نشتا طولو نشتا چچا جواب را کہ خودی جل جلالہ دن و دنیا خیستا کا کمی ور سر نشتا رب مستر زماؤ بخا دہنی گل مرحوم پا قبر دی اللہ دے نور بارانو کی داکلے دی اللہ پا خپلا دوستی رنگ کے بین پیو آئے مولا کریم جل جلالہ فرمائی انشکر لی زما شکر ادا کئی ولی والدیک اور چا شکر ادا کئی دا مور و پلار پر دنیا کے دا ٹھول و نلوئی دولت سے دے ہاں مور و پلار دے عبدالرحمن صبوری رحمہ اللہ فرمائی موسیٰ علیہ السلام فرمائی تو چکل کوئی دور تلالم نو معرب تا درخواستو کو چی مولا وصیت راتو کا پس دیر خوشحالی گی رب فرمائی دمور پا خدمت پتویم دل میں بیا درخواستو کی یا اللہ بل وصیت راتو کا پس دیر خوشحالی گی رب فرمائل دمور پا خدمت پترم دل میں بیا درخواست کو رب لازال فرمائل دمور پا بین خوشحالی گما ما پسلورم دل درخواست کو رب لازال فرمائل دمور پا عشت خوشحالی گم پا پینزم دل میں درخواست کو رب فرمائل دمور پر رضا پانی رضا کی گما داغے پیسہ تو احترام خوشحالی گم داغے پا خدمت خوشحالی گم نہ کرتا میرا بلازال تا درخواست کرلو نہ کرتا رب لازال مور یاد کرلا فلسن دل راتا رب فرمائل پلارم خفن کی پلار ہوما خفن کی دا پلار دیر لوے قدر دے عبدالرحمن صبوری رحمہ اللہ فرمائی کہ دا مور پلار خدمت سلور حصے دے دا مور پلار خدمت سلور حصے دے
درې حصے خدمت د مور دے، درې حصے حق د مور کیږي، یو حصہ حق د پلار کیږي. آقا مولا د مدینی منوری جانان فرمائی من لم یشکر الناس لم یشکر اللہ. سوک دا خدای در رضا را پارا اغلی لاس اوچت کی چی ما تا پتو لگی دا خدای در رضا دا پارا سوک را اغلی لاس موچت کو خواہ دود بگل دا ما تا را نزدی شی خدای در رضا را پارا اغلی دود بگل دا تمہارا میں آگیا خیر چیز ہر چاہ خپل گرجی کرنا. اگر یو طالب خپل استاد سره ناست او ته وی بابا جی پرې تالاو کې بسوم رہے هغه بچے کې پیالې دې تالاو کې بسو پیالې وبي هغه بچے کې دا پیالې د تالاو مری خو یو پیالې وبي پکې نو ته کې دې چې د اگر ټول جمعاتي آدھے گلنو اولئی سرور کونین فرمائی من لم یشکر الناس لم یشکر اللہ. چاچے دو مخلوق شکریہ ادا نکا دو خودے شکریہ ادا نکا. سرور کونین فرمائی بلکہ دا مدینی منوری جانان فرمائی دا مور پلار پر رضا کی دا اللہ رضا دا او دا مور پلار پر ناراضی کی دا اللہ ناراضی دا. آقا مولا دا مدینی منوری جانان فرمائی درے دعا گانے اللہ نرد کئی. سو دعا گانے اللہ مدری جنت نصیب کا. سو دعا گانے اللہ مدری جنت نورم نصیب کا. سو جنت شو دو تبرک صبر کو ارادے گلن غورین. آقا مولا فرمائی دری دعا گانے اللہ نرد کئی. دعوت الوالدین دمور پلار دعا چاہ دعا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ بدعا کولا چی یا اللہ سوک ماتا او زما مورت دعا کی دا سرور کونین پو امت کی دا سرور کونین کم امتی چی ماتا او زما مورت دعا کی خدا دا حضور اگا امتیانو باخا. نو مولانا سے بچے دعا کولی وہی دعاو کہ چی خدا ابو ہریرہ سے بہت آگا مورو باخی چاہ بدا خود صحابی دے مسلمان را خودے وی اگا دعا کی دار راولم چاہ دا دعا کرو چی یا اللہ اگا سوکو باقی چی ماں او زمان مور پر دعا کی آدھئی او اصول لادی کم خلق چی خپل والدین پر دعا کی آدھئی حق دعا اللہ نرد کئی. پا کم دعا کی چی مور او پلار تا دعا کی گا دعا اللہ نرد کئی. او کم خلق چی خپل والدین دا دعا نوستی دی نو دایا ساتا چی حس کلبم اولاد دے پا دعا کی یاد نکی. حس کلبم دے خپل اولاد پا دعا کی یاد نکی. قرآن کریم جو مضمون نقل کئی بسم اللہ الرحمن الرحیم والذین جاءوا من بعدهم يقولون ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان. پچاچی قرآن خوگ لگے دلے اگر ادھر سبحان اللہ ہوا ہے. مولا کریم فرمائیو اگا کسان چی رستو راغلن اگا کسان دی جماعت ٹول یو زی راغلی که سوک مخ راغلی سوک رستو راغلی دی دنیا تم سوک رستو راغلی سوک مخ راغلی دی
زمونږ نه چې کوم وړاندې خلک راغلي هغه وړاندې لاړه موږ رستو رالو موږ ته رستني خلک ویلی شي بیا چې زمونږ نه کوم رستو راځي هغه زمونږ نه رستو وي والذین جاءوا من بعدهم یقولون ربنا اغفر لنا سورہ خیستہ دعا دا سمرہ خیستہ دعا دا یا اللہ ربنا اغفر لنا خدای مونگا او بخا امین کو آئے وَلِإِخْوَانِنَا الَّذِينَ سَبَقُونَا بِالْإِيمَانِ او یا اللہ اغا مومنان مسلمانان زمون اغرون او بخا چی زمون نوڑانی دا ایمان پا حالت کی تیلی دی یعنی خپل مشاران پا دعا کی نہیں رہی خپل مشاران پا دعا کی ابراہیم علیہ السلام دعا غواری رب اجعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ماں ملگزار کی بچی بھی ملگزار کی ماں بخی ماں مورو پلارو بخی طول مومنان مسلمانانو بخی تاس امداد دعا ہے امداد ابراہیم علیہ السلام دعا دا سروری کولن دا مدینی منوری دا جانان دربار دا صحابی راضی مولا کریم جل جلالہ دا حاضرین جمعتول دا حضور دربار لبو زامین پہ ہوئے حقا گلی چی گلان در نشرمیگی حقا حسن خوبان در نشرمیگی چھے دنا خندان راشی پسرو لبو جنتن گرے دوان در نشرمیگی چھت زلفی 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 بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلوا علیہ وآلہ یا صاحب الجمال ویا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد الخطاب الزرق تو یہ قصہ مختصرا چھت زلفی پجبل کلخوریشی ہم اخکلی دا کنعام در نشرمیگی زدیزار شما دا ترسترگو یارا کی دسترگو خوابندان در نشرمیگی پجاما پجامد فقیر یہاں بادشاہی کہ دزم کی بادشاہان در نشرمیگی اے آئے صاحب حسنہ خو قائل در کلام دے نورس
سپگمئی زمکا اسمان در نشرمیگی زارا کہ پسر دی تاج دا ختمی نبوت کو دزڑ سر مرسلان در نشرمیگی پوڑا جب دستا سنا صفت کی دا حسین کی زبان در نشرمیگی پمقام عظم کی جلال خور خور دے مدینی تراشا دلتحالت نور نور دے مدینی تراشا دلتحالت نور نور پمقام عظم کی جلال خور خور دے مدینی تراشا دلتحالت مدینی آواز دا محبت نظر آگلے مدینی تراشا دلتحالت نور نور پمقام عظم کی جلال خور خور دے مدینی تراشا دلتحالت دائے مقام عظم خوب جلالی دیر مدینہ منورہم جمالی دیر دام پکا پاکی دالم بے کواس پسور زور دے مدینی تراشا چند چایا دی جو ہے مدینی تراشا دلتہا مقام عظم کی جلال خور خور دے مدینی تراشا دلتہا مدینی تراشا دلتہا دی مقیم عظم تدی عمری مدینی دادا حضور کلی روزی لارازا مدینہ کی ہر عاشق دیار بغرور رور دے مدینی تراشا دلتہا مدینی تراشا یا اللہ جدا کم خلق بمین ویدی تد مدینی لار آزاد کا زکا چی پا خلق خوبن شوی دی زکا چی خلق الوین کم شوی دا مدینی تراشا دلتہا پمقام عظم کی جلال خور خور دے مدینی تراشا مقام عظم کی سوال اللہ تا کوائے مدینہ کی قاتل پاک رسول اللہ تا کوائے چی شفیم پا محشر دستر دور دور دے مدینی مدینی تراشا دلتہا مقام عظم کی جلال خور خور دے مدینی تراشا
بنارس کی میں انا لیدلے نگے ہر سڑے طرف بل مطلب پوری یار دے مادخ دے دفار یار لیدلے ندنو چھ پیسہ ورسر نبی خود غریبی ماغر سڑو خیالی دلے نگے زارا زرحمان محمد در خاک بما مادد غلطی درباری دلے نگے پمکام عظمہ کی جلال خور دے مدینی تراشر مدینی تراشر زوزے دعوت الوالدین دمور پلار دعا دا و دعوت المظلومی ہر کد چپ مظلوم بانی ظلم کی گی او ددر خلینکم آہو خدن اللہ غنرت گئی و دعوت المسافری یود مسافر سڑی دعا نرد کی گی سوار کریم دا مدینی منوری جانان جناب محمد رسول اللہ ٹولو ہے صلی اللہ علیہ وسلم دربار او صاحبی راغے یا رسول اللہ دما مورو پلار دوارا وفاشوی دی دنیا کی سڑے وہی زمورو پلار سارا احسان کو ٹھیک دا کیا سر احسان کو اصل کے دہزان سر احسان کو دی کو مور و پلار سر دی ہاں زان سر دی دا مور پلار خدمت جو کے تو ذاکر دا مور و پلار سر احسان کے وبالوالدین احسانا رب العزال فرمائی یو بزماء عبادت کے یو بدمور ابدار سر احسان کے حل جزاء الاحسانی الا الاحسان ندد جزاء احسان مگر سے دے وہ احسان احسان کا بدلہ احسان کا بدلہ احسان مور ابدار سر احسان کے داغے بدلہ چکھدے بتا سر احسانو کی رب العزال بتا سر احسانو کی دے باپ کے راضی منوری صحابی دا مدینی منوری دا جانا دربار لراغی لکسر دا خبر کو تلارشا او دا دنیا دولتون روڑو دا مور پوتے کی دا ٹھیک دا جی
جامع روڑا کپڑے روڑا سروڑا سپین روڑا دولتونو روڑا مورتوے یعنی جی ماں موسر احسان وکر تاریخ جو خبر لکلی دے کہ اسڑے مقام ابراہیم سرو منزکو بلکہ عبدالرحمن صبوری رحمہ اللہ فرمائی کہ سلیمان علیہ السلام تا اللہ وحیم کا کہ سلیمانا دغه پلان کی دریاب لور شجرت یو سیس خیم یو نظارت تا خیم سلیمان علیہ السلام دے دریاب غاڑے لاراغ یہ چاپیروں کا تصفہ نظر رانغ القاوتو شوا حضرت کی یہ القاو شوا وزیر تیری ابوتو دانگا اگا غو پزنو غوپے وحلو والو کلچ آگے نوکر ابوتو دنگل دو بوتل تو رسیدلو سگوری دو بو پتل کی او شش محل دے وہ توجیہ ہے دششو یو قلا جوڑ دا او باغی کی دا اللہ یو نیک بند عبادت ولار دے نشدو بو پر منز کی نششو کلائی اوبو نشورت لینا ہو بے خو اکسیجنم نشورت لے کنا یار بن شکر دیشی محل دشا غلاف دلال بیرا واقستو نو بو سر لراغ اغشش محلی دا دریا پا غارا کی خود لو سلیمان علیہ السلام شش محل تو قتل کرو مولا کریم تا درخواست کئی یا اللہ دے بند سر خبر کول وارم شش محل اللہ کلو کرو سلیمان سلامتی ظلمیہ سحال دے اذا اللہ پیغمبرہ مرحبا مرحبا ویدی کسکے دی شش محل کسکے عجیبہ خبرت ہے جی عقل بدے حیران شید خودے دے قدرت تا سڑے اگوری سڑے حیران پاتی شید سلیمان سلامتی ظلمیت سو کی پھر اللہ پیغمبرہ الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا إنا سنلقي عليك قولا ثقيلا إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا إن لك في النهار سبحا طويلا واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا واصبر على ما يقولون واهجرهم هجرا جميلا وذرني والمكذبين أولي النعمة ومهلهم قليلا إن لدينا أنكالا وجحيما وطعاما ذا غصة وعذابا أليما يوم ترجف الأرض والجبال وكانت الجبال كثيبا مهيلا
إنا أرسلنا إليكم رسولا شاهدا عليكم كما أرسلنا إلى فرعون رسولا فعصى فرعون الرسول فأخذناه أخذا وبيلا فكيف تتقون إن كفرتم يوما يجعل الولدان شيبا السماء منفطر به كان وعده مفعولا إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا